ماڻهو چوندا عمران خان پئسا نٿو ڏي، عمران خان پئسا ڏي ٿو، اڄ مون کي عمران خان جا پئسا ملي ويا. اچ ڇورا اچ، بيٺو ڇو آن؟ وري ڪال آيو گهر جو، هلو ها ڇا وري کٽيو ته ڀنڊڻ پيو ها، سڀ سامان ورتو، عمران خان جا پئسا مليا، صبح کان وٺي سڀ سامان ملي ويا ساڻ آهن، ها اچان ٿو اچان ٿو. واهه عمران خان جا پئسا ملي ويا نه، ماڻهو چوندو عمران خان پئسا نٿو ڏي، 12,000. اڄ شڪار ئي نه لڳو، ڪو شڪار ئي نه آهي، اڄ ڪنهن کي ڏرو ڏيان، سامهون اچي ٿو هن کي. هن کي اڄ ڏرو ڏيڻو پوندو. سامان به ساڻ اٿس. هي ڇورو ڪاڏي ويو نڀاڳ. اهو واهه چنڊ آ ڇورن ڏي رلڻ. ٻار پئي ته ڇال نڀاڳ معنيٰ ساڻ هو مان کي. اڙي. اڙي ڇا يار خيريت ٽائيٽ مزن ۾ مزن ۾ نه بيمار آ ڇا ڪاڏي وڃي ٿو سوير سان آيو مان عمران خان جو پئسا ملي وئي مانکي. واه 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 واه. عمران خان جو 12,000. سامان سامان اڙي سامان به وٺي ڇڏي مانجا چانهه جا پئسا. اڙي او سامان سڄي ورتم مان ٻئي دير تائين حڪم آ نه ٻي قسط ايندو نه پئسا تائين ڏيندم نه ڪاڏي ويندم. ميسيج ڪنهن ڪيو؟ تون. ها ميسيج اچي پيو پڙهيو ڪنهن؟ تون. وري ۽ جيڪو ميسيج ان ڏينهن ڪنهن ڪيو؟ تون. پوء پئسا ڪنهن کاڌا؟ مون. خير آ. ها ڪو مسئلو نه آهي ڪڏهن ايندا ها هتي آئي آهي اها آهي ڪنڌڪوٽ ۾ اڙي ها مونکي الله مونکي ياد ئي نه ٿيو اچي توکي وزن آ پو هاڻي ڏس نه مان ميسيج به مان ڪيان ۽ تنهنجا پئسا به چيڪ مان ڪيان هاڻي سامان تون کڻي اهو گلا ڪنهن جو آ؟ تنهنجو آ. تون ڀلو آ يار مان سامان ٻڌائي. هاڻي اسان جي پراڻي دوستي آ نه هاڻي پراڻي دوستي پراڻي دوستي نڀائينداسين نه باقي ڪڏهن نڀائينداسين ها اڄ نه نڀائينداسين. اڄ اڄ نڀائينداسين. هاڻي ڳالهه ٻڌ نه هاڻي جيڪي هي سامان توکي پهچائي ڏيندس جيڪڏهن تون وڃي شهر ته اڃا بهتر آ. شهر نه ويندم منهنجي گهر ۾ ڪم آ. شهر نه ويندين؟ نه ويندم نه. نه ويندين ته پوء ٺيڪ آ مسئلو ناهي بهرحال ها. No, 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 no. ڪاڏي ويو نڀاڳو؟ ها اڙي قرآن پاڻ اپڙ ويو ڇا؟